السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے بچوں، انشاءاللہ آج ہم نورانی قاعدے کا لیسن نمبر 9 پڑھنا سیکھیں گے، تو آئیے آج کا لیسن اسٹارٹ کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تا واو زبر تو، تا یا زبر تی، تو تی، سا واو زبر سو، سا یا زبر سی، سو سی، دال واو زبر دو، دال یا زبر دی، دو دی، ذال واو زبر ذو، ذال یا زبر ذی، ذو ذی، را واو زبر رو، را یا زبر ری، رو ری، زا واو زبر زو، زا یا زبر زی، زو زی، سین واو زبر سو، سین واو زبر سو، سین یا زبر سی، سین یا زبر سی، سو سو سی، سی، شین واو زبر شو، شین واو زبر شو، شین یا زبر شی، شین یا زبر شی، شو شو شی، شی، صاد واو زبر صو، صاد واو زبر صو، صاد یا زبر صوی، صاد یا زبر صوی، صو صو صوی، صوی، ضاد واو زبر ضو، ضاد واو زبر ضو، ضاد یا زبر ضی، ضاد یا زبر ضی، ضو ضو ضی، طا واو زبر طو، طا واو زبر طو، طا يا زبر طي، طا يا زبر طي، طو طو طي، طي، ظا واو زبر ظو، ظا واو زبر ظو، ظا يا زبر ظي، ظا يا زبر ظي، ضو ضو ضي، لام واو زبر لو، لام واو زبر لو، لام يا زبر لي، لام يا زبر لي، لو لو لي، لي، نون واو زبر نو، نون واو زبر نو، نون يا زبر ني، نون يا زبر ني، نو نو ني، همزة واو زبر أو، همزة واو زبر أو، همزة يا زبر أي، همزة يا زبر أي، أو أو أي، أي، با واو زبر بو، با واو زبر بو، با يا زبر بي، با يا زبر بي، بو بو بي، بي، با
جیم واو زبر جو، جیم واو زبر جو، جیم یا زبر جی، جیم یا زبر جی، جو جو جی، جی ہا واو زبر ہو، ہا واو زبر ہو، ہا یا زبر ہی، ہا یا زبر ہی، ہو ہو ہی.